استیں لرن کنا، انگلش لینگویج بھی زاناں اور سبجیکٹ حوالہ بھی اکیڈمی استاں کہ مختلف سبجیکٹاں اودا کالج ٹیچر یا ایدگہ پرائیویٹ ٹیچر استاں آ وانگ رواں۔ تو ہمیشی ءِ محنت ءِ، ہمے کہ استیں مئے استادانی اور اے ادارہانی محنت ءِ کہ مرچی تربت توکا یک، تربت ڈسٹرکٹ آ تو بگوشے کہ اوور آل بلوچستان یا پاکستان توکا یک مزنیں نامے۔ مشکلات جہاں تک تو گپ جنے، مشکلات یقیناً استاں۔ انو کہ بی ایس پروگرام یا اے ڈی ایس پروگرام چن شروع کتا، ایشی واسطہ آ سہولت کافی نہیں ہے، بلکہ ما عطا شاد ڈگری کالج ءِ مثال بدیاں یا گوادر کالج ءِ مثال بدیاں کہ ما اودا 2 سال نیم آ پرنسپل بوتگاں۔ تو اے دوران آ ما مزنیں کوشش کتا کہ مارا انگلش ءِ لیکچرار برسی، 10 سال پیریڈ بوتا کہ انگلش ءِ مارا کہ استے لیکچرار نہ رستا، گو کہ ما وتی نیمگا باز کرسپانڈنگ کتا وتی ڈائریکٹریٹ آ۔ اور ایشی چہ باوجود سائنس سبجیکٹ آ کہ فزکس یک اہم سبجیکٹ ءِ، آئی ءِ بھی ٹیچر اویلیبل نہ بوتا، 10 سال پیریڈ آ اے چیز بوتگاں۔ تو ظاہر ہے کہ یک کالج یا کہ اودا میل فیمیل، منی دور آ کہ اسے میل فیمیل دوئیں اسٹوڈنٹ ما ہما کالج آ وانیتگاں۔ اور خاص طور پر ما یہ مثال دیں کہ گوادر آ ایجوکیشن ءِ حوالہ اگن تو گپ جنے، اودا میلانی چوشیں مزنیں کہ اسے پارٹیسپیشن نہ بوتا، چونکہ فیمیلانی بوتا، بلکہ دو بس میں بوتگاں، و انچیں ساعت بوتگاں کہ ما یہ گونڈوانا چو پش کتگ و بس ءِ توکا راہ داتگ، پچہ کہ تعداد سک باز بوتا، اے دوئیں بس کہ استے بالکل اوور لوڈ بوتگاں۔ تو اے بازیں مشکلات مارا اتکگاں و ٹیچر، فیمیل ٹیچر مئے کرا دو بوتگاں، باقی درست میل ٹیچر بوتگاں۔ و پدا ایشی چہ بعد منی جندے وتی ایفرٹ ہمیشہ کہ کالج ادا چہ در بے، پچہ بازیں انچیں مسئلہ مسائل فیمیلانی حوالہ مارا پیش اتکاں گونڈوانی۔ تو پدا ایشی چہ بعد کہ استیں کالج سپریٹ بو، ایشی واسطہ زیادہ کوشش منی جندے گا۔ ما کوشش کتگا اور پدا کہ استیں یک پرنسپل کہ آہاں نامینیٹ کت و آئی آرڈر کتا، منی انڈر کام کار کتگی سبین بلوچ و زینت بشیر بلوچ، اے دوئیں بوتگاں۔ ایشی چہ ابید مئے کرا ٹیچر نہ بوتا۔ انو الحمدللہ آئی یک وتی بلڈنگ ءِ اور اودا ٹیچرانی تعداد ہم زیادہ ایں، فیمیل ایجوکیشن ہم سک باز دیما روگا ایں اور گوادر کالج بھی فلورش کنگا ایجوکیشن ءِ حوالہ۔ بلے انگا مارا آ فیسلٹیز اویلیبل نہیں ایں۔ مثلاً تربت کالج ءِ ما مثال دا، تنیگا تک مارا بی ایس سی لیول ءِ لیب کہ استیں اویلیبل نہیں ایں۔ اور پدا بی ایس کے اسٹارٹ کتا، آ یک دگہ ڈسپلن ءِ، آئی واسطہ مارا بازیں ضروریات کہ استیں ریکوائرمنٹ لوٹنت ایں۔ مثلاً ایچ ای سی ءِ فنڈنگ و استیں، لیکن تنیگا تک ما سمجھی کہ آئی سرا صحیح معنی آ امپلیمنٹیشن نہ بوگا ایں اور ٹیچرز کہ استیں آہانی شارٹیج بھی استیں، پچے کہ بی ایس پروگرام یک انچیں پروگرام ءِ، جسٹ لائک تو کہ استے ایم اے یا ایم ایس سی ءِ روئے، اودا ترا شش یا ہفت سبجیکٹ وانینگ بی۔ تو بی ایس پروگرام آ بھی کجام بھی ڈسپلن آ، کجام بھی سبجیکٹ آ تو کہ اسٹارٹ زورے، انچو کہ سوشیالوجی ما مثال دیاں۔ ما سوشیالوجی انچیں سبجیکٹ ءِ کہ مئے پورے بلوچستان آ ایشی ءِ کہ استیں ٹیچر سک کم اویلیبل آ۔ میڈم بھی سوشیالوجی ءِ کہ استیں ٹیچر ایں، آ وت زانتیں کہ اے سبجیکٹ آ مردم سک باز کم ایں۔ تو بی ایس آ سوشیالوجی ءِ یک و دو ٹیچر کہ استیں وانینت کت نہ کن۔ یقیناً مئے گورنمنٹ ءَ را ہمے لوٹی، ڈائریکٹر صاحب ءَ یا کہ سیکرٹری ہائر ایجوکیشن ءِ، آئی ءَ را ہمے لوٹی کہ کالجانا فل فیسلٹیٹ بکن اور آنا ٹیچر بداں تاکہ مئے پروگرام شتر دیما برو۔ جی واجہ، باز جوان۔ جی شرفداراں، انچو کہ بی ایس ءِ سسٹم ءِ بارہ گپ جنیں کہ بی ایس واقعی اسٹارٹ بوتا کالجاں، یونیورسٹیاں توکا مسئلہ باز استاں، کالجاں توکا گیشتر بھی کہ اودا استاد وت کمی استاں۔ بلے دنیا توکا تعلیمی نظام یا اصلاحات یا ریفارم کیت، سیمسٹر و اینیول شکل بھی کہ چینجنگ کہ، بلے آئی شرط ہمیش کہ ہما ریکوائرمنٹ بایدیں پورا بباں۔ لازم انچو کہ تو واجہ گپ ءَ تے بی ایس اسٹارٹ کنگ وت یک بلائیں ذمہ واری، آئی توکا استاد باز ضرورت است ہر سبجیکٹ آ، بلے استاد ہم کمی است۔ بلے پدا بھی کوشش کہ بایدیں سرکار اے نیمگا دلگوش بدن تو اے آسراتی ہم پورا بکن، استادانی کمی پورا بکن، او ما سبجیکٹ والا تاکہ سیمسٹر سسٹم دیما بروتیں۔ زالبولانی ایجوکیشن ءَ کس فراموش نہ بی کہ آہانی آبادی دنیا توکا نیم آبادی چہ گیش ایں۔ او زالبول یا زال آئی کرد ستا کرزی۔ او مروچی میڈم مشعل ہم ایز اے پرنسپل وتی ہزمتاں پیلو کنگا یک مثال ایں۔ مشعل، انچو کہ زالبولانی ایجوکیشن حوالہ کہ مجموعی طور آ تعلیم اہمیت بابت تو باز گپ جا۔ یک جنک کہ وانندہ بہ بی، تعلیم یافتہ بہ بی، آ چنچو پہ معاشرہ واسطہ یا پہ چاگرد واسطہ یا وتی مات پت فیملی واسطہ یک کردے پیلو کا، تو ای بابت چیزے گوشے۔ سر، نیاڑی تا، زالبول آتا کہ تعلیم ءِ، ای سمجھیوہ کہ او خشت اول نا حیثیت ءِ تخک۔ جی۔ انتئے کہ اسہ افریقن ءُ پروورب اسے کہ اگر نی اسہ نرینہ سے تعلیم ایتسہ تو نی کہ ارے اسہ فرد اسے، اسہ بندغ اسے تعلیم ایتسہ۔ جی۔ لیکن اگر نی اسہ زالبول اسے، اسہ نیاڑی سے تعلیم ایتسہ تو نی اسہ قوم اسے تعلیم ایتسہ۔ ہاں۔ تو اسہ اگر نی نیاڑی ءِ تعلیم ایت، اسہ زالبول تعلیم یافتہ مرے، تو اونا نی ارانا کہ ارے تینٹ ماحول ءِ درست کیسہ کہ واقعی دا اسہ بھاز باشعور و تعلیم یافتہ ءُ اسہ، جی، نیاڑی سے۔ جی۔ اور سر، او نیاڑی ءِ نی تعلیم تسس، دانا مطلب نی اسہ خاندان ءِ تعلیم تسس۔ جی۔ اور او خاندان تینا ملک کے، تینا قوم کے، تینا معاشرہ کے، کل کے ترقی نا باعث ءِ۔ جی۔ نیاڑی تا تعلیم کہ ارے بھاز ضروری، اگر اسلامی نقطہ نظر ٹی ہرن تو اسلام ہم پائک کہ تعلیم کہ ارے نرینہ اور نیاڑی ہڑتوم انگاتے فرض ءِ۔ جی۔ تو اسلامی حوالہ تینٹ ننے دا گڑا ءِ ظاہر کننگ اٹی کہ تعلیم کہ ارے صرف نرینہ غاتا لمیٹڈ if, بلکہ تعلیم کہ ارے نیاڑی تیکن ہم ہنداخس زیادہ ضروری ءِ۔ جی، بھاز جوان۔ تو دا معاشرہ ٹی کہ ارے بایدے اخس کہ ننا دا نیاڑیک داسہ ہم تعلیم حاصل کننگ اٹی ءُ، ای خواہو کہ داڑان ہم زیات نن مونی ہنسا کین اور ہندا وڑ جوان تعلیم حاصل، جی، کننگ۔ بھاز جوان۔ جنینانی تعلیم آ کس فراموش نہ وی، پرچہ آئی کرد معاشرہ تا زیادہ کردار ادا کتوکاں، مردین نسبت آ زیادہ اثرمند کتوکاں، وتی فیملی ایدگہ مردم یا معاشرہ اے مردم۔ واجہ مولانا صاحب، انچو کہ ہر شعبہ زندگی توکا کہ مردم یک فون ءِ، فون آ چاریں او پدا۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، عبدالحمید صاحب، وش اتکے مراگشا، تئی توار اسٹوڈیو نی آگائیں۔ میں پروڈیوسر میر احمد کاکڑا کو گزارش ہیں کہ آواز آ، جی۔ نہ، نہ، بلے تئی آواز صاف نیاگیں فون ذریعہ۔ جی، تئی توار کم آگائیں تو گپ جاں۔ عبدالحمید چہ قطر ءَ پونا ہے، پروگرام آوار بوگ لوٹی بلے۔ جی، واجہ گپا بجا، وتی گپا بجا۔ گپا جنا، فیصلہ وشت گوشا دوئی مہمانا۔ بانک اور واجہ جان، چون شما جوڑ وشتا؟ آواز نیاگیں گندگا۔ جی، وتی گپا بجا واجہ۔ او گپ ہمشی کہ شما ایجوکیشن حوالے گپ ہے، صحیح نا؟ بہرحال، ایجوکیشن جو استے نا، آئی سرا کمو زیادہ توجہ دیگ لوٹی، خاص کر صوبہ بلوچستان آ۔ جی۔ چیا کہ زالبول تعلیم نزور ہے، چیا کہ پیرنٹ قسمات نہ لوٹا کہ زالبول اعلی تعلیم بگیرے، ہائر ایجوکیشن۔ تو ایشی بارے مزنی گامگیج بھی شما انچو کہ یعنی شما سوسائٹی آ ہمیں چیزا پھیلانے کہ تعلیم سک ضروری ہے نا۔ جی۔ ہمیں تو ضروری کہ ورگا انسان بغیر ورگا زند نہ بھی، ورگا چی بھی سک ضروری ہے۔ او جب تک تعلیم ریشو کمو اعلیٰ نہ بھی، برزا نہ بھی، تو بلوچستان ہما مقصد علمکا یعنی دیمروی کت نہ کنا، نہ بر۔ تو باید یہ چیز سرا کمو زیادہ یعنی مطلب گامگیجی بھی بھی۔ اور پیرنٹ یعنی ہمیں اویئرنیس بھی بھی کہ زالبول یعنی 12 کلاس پڑھا ہے، 12 کلاس تعلیم ہی نہیں، من ترا کچھ گیا۔ ما اعلی تعلیم والے، تعلیم بھی منی نیست ہے، بلے ما زانا 12 کلاس تعلیم ہی نہیں۔ ہر چیز اس کرے اسی 12 کلاس پڑھا ہے، گوشت بھی لگا کالج تک 12 کلاس، 12 کلاس تعلیم نہیں، ہر چیز اسی ما 12 کلاس وانتا اور ما تعلیم یافتہ ہی ہے تو آئی ابو نو، you are not educated۔ بہرحال، ابر بیا روا، تعلیم سرا باز سخت توجہ دیگ لوٹی، ورنہ جی عبدالحمید، تئی لک مہربانی کہ تئی گپ حیال سر بوتاں، اور تئی مہربانی کہ تو چہ دور چہ قطر ءَ فون کنے، مئے پروگرام ءَ ہوار بے گوں۔ ایجوکیشن اہمیت و ارزشت بابت۔ واجہ ما مولانا صاحب گپا اتاں کہ ایدگہ ملازمت بواں کہ اودا اپوائنٹمنٹ بوگا بعد یک ٹریننگ دیگ بی، پی سی ایس بی یا تحصیلداری بی، یا ایدگہ شعبہ با۔ ایجوکیشن حوالہ چدو ساری نہ بوتا، نو بیک ٹینگ جوڑ بوتا، کالج استاد اندا۔ یونیورسٹی آنی سطح ہم ہاوڑے ٹریننگ نہ بی۔ بایدیں وھدے کہ یک استاد اپوائنٹمنٹ بی، وائنگ وت یک شعبہ ای، وائنگ کے طریقہ، میتھڈ آف ایجوکیشن، اور ایک بلاہیں ٹیکنیک ہم، بلے بیک ٹے تو ایز اے ڈائریکٹر ہے، تو چے وڑ گندے کہ ای بابت اگر چیزی مارا سرپدی دے۔ نا، بالکل تو راست گوشے واجہ، ٹریننگ کہ استیں، ان سروس ٹریننگ، اے بیکٹ کہ 2002 آ چی اسٹارٹ بوتا، و آئی اولی ڈائریکٹر بوتا عطا میرا مرزان، مرزان یا مرزا صاحب شاید، تو آ کہ استیں اولی ڈائریکٹر بوتا بیکٹ ءِ۔ اور بیکٹ کہ استیں یک مزنیں رولے ادا کنگا ایں تعلیم ءِ بہتری ءِ واسطہ، خاص طور پر جو مئے کہ استیں نیولی اپوائنٹڈ ٹیچرز استاں، انو مئے ٹریننگ سیشن جاری ایں، I T T 38۔ تو ما تو ریسنٹلی جوائن کتا، تقریباً یک ہفتگی be, baked as a director, بلے مئے ساری ءِ پیشرو کہ استاں، آ اے حوالہ باز کار کتا، 2002 ءَ بگر تا روچ مروچی بازیں ڈائریکٹر اتکگاں۔ منی وتی یک استاد مقبول ظفر صاحب، آ بھی ڈائریکٹر بوتا، بختیار صاحب بوتا، اور آئی ءَ چہ بعد سعد اللہ توخی صاحب کہ است۔